جبای گوتوبیژێکە بێتەر لەسەر داوین پێشڤەچوونە ڕۆژهەڵاتی جەمێ فەراتێ و هەروەها جوینە ناتۆکو لە لەندەن بە ڕێوەچووم میبەنداریە بڕێز شێرۆ سبوک شڕۆڤەکاری سیاسی کردیا بڕێز شێرۆ دەمباش ئەزێژە لوتکە ناتۆ دەست پێ بکەم لەگۆری نەریناتە دەرئەنجامێن و ناتۆ ڕاگەهاندن و جوینە دەرسری ڕێکەوتن ئەو دەرئەنجام بوون و دەهاتنە چاوەڕێکردن ژێ خەلکێ ژێ ئالیە ناودەوڵەتیین دەربارەی ڕەوشە سووریە. بله سپاس بۆ سپاس بۆ تەماشەوانên RTV گەلک سپاس. دەربارەی vê وەک dibêje helfê NATO pirsate kakê delal bi rastî divê her kes zanibe ku dinya li pêşiya nîzamek yanî النظام العالمي الجديد وەک tê xwanîkirin divê dinya zanibe ku nîzamek nû tê dinyayê ew rengê ku berê dinya li ser sekinî heta roja wekî îro bi navê helfê Şemal Atlasî ya jî NATO ewa ya divê her kes zanibe ku guhertinek heye li gor planê ku hatine danîn divan planan de ê gotê de amedeyê dixwazin ku guhertinan li dinyayê çê bikin Rûsyayê Putinê êdin jî Erdoganê Çînê û her wiha serokê Amerîka Trumpê ez divir dibêjim serokê Amerîka Trump ne Amerîka bi giştî ji ber planê Trump dixwaze ku dinya xwe amede bike ji nîzamek alemî nû re ew nîzama ku bê danîn wê serkêşiya wê nabê kirin bi serokatiya Rûsya û Çînê ew plan wiloyê ji ber berî ana min ser ekranê we jî gotiye gotî Gorbaçovê Amerîka Trumpê gelek çavdêr dibêjin ne a Trump yekî bi jêhatîbûn mizanebûn dixebitin ne wiloyê bi rastî di gor nerîna midê Trump jî yek ji wan kesê ku dikare bihesibînî yek ji kesên hevalê Rûsa û Çînayê ji ber ewana wî giyandiye vê astehanê wayî aneka jî li Amerîka xweş li ser disekirin dixwazin ku wî helînin ji ber xwe ji ber serokatiyê ji ber ew zanin Amerîkî zanin ku Trump bimînin 4 salê din wê gelek tiştên ji dest wan herin di dîrokê de ji wextê ku ev NATO çêbûyî yan jî piştî برێز شێرۆ بەس بەری کوت بەردەوام کە واتای گوتناتە ku رووسیا و چین سەرۆکê ئەمریکا هەبژارتنە و لە گۆری بەرژەوەندیên xwe سەرۆک ژوارە دانîنە. Belê Amerîkî naxwazin xwewilo bi yekcarê wek dibêje hetka xwe bibin lê bi rastî êgo destê wana tê heye destê Rûsan û ê Çîna xweşik bi zelalî di hindirê Amerîka de divê mesela helbijartina Trump de ji bo serokatiya Amerîka de heye ji bo vê yekê jî gelek tişt derketin holê xuyanê kirin Amerîkî gelek tiştan vedşêrin naxwazin xwapê ew bikin lê bi rastî di hilbijartinê Amerîka de heya saetê dawî jî tiştekî xerîb hebû lê Trump di saetê dawî di ser ket yanî xerabî wek yekî dibê tiştekî ne yanî nedihat wek qebûlkirin ya jî bawerkirin têbû evana giştêk destê Rûsan istixbaratê xwe tê de hene di meseleyê wanî xwediyên peran de ê Okranî de ê Rûs de li Amerîka wan jî destek dane Trump ewana ew giyandî vê astehanê ji ber planekî wan heye ku dixwazin nîzamek alemî neh çêkin tidbînin NATO xera dibe dibîn NATO şerê hev dikin tidbîne di wextî min gotibate berî ana ji şerê alemî ê cîhanî di duwa de heta roja wekî îro ti caran Amerîkî û Ewropî neketine wecê hev de hevdû bi xerabî nekirine gotin negotine hev gelkî wek dibêje îhana hevdû nekirine di piştî Trump hatiyê hevaltiya wî û Ewropiyan tev de xera dibe hevaltiya wî û kesên hetanî Hulefaê Ereban ê Amerîkaya xera dibe li her deverê yek bala xwe bide heta Sûriyê de jî ku nîzamek alemî bi serokatiya Rûsa û Çîna tê darxistin her wiha li Efrîqiya her wiha li Cezîra Erebî li welatên باشە برێز شێرۆ دixwazim werme ser rewşa Sûriyê ev derεنجامên ku di civîna NATO de serokên 29 welat ku têde endamin derketin derencam ne çaverîkirî bûn derbarê Sûriyan jî nehat be encamdan ev civîna NATO
باشتر بوش بەر دەرئەنجامێن ئەرێنیان گۆ بەرچاو بریارن بەرچاو لەبەر ڕەوشە سووریە و عێریشە تورکیا بۆ سەر ڕۆژهەڵاتی چەمە فەراتێ دەرنەکات. بله کاک او بخوا جوینا وانا چه بو گدیسا جی وک ترامپ و روسیا خوازه استنگ بکن به نظام عالمی نور بمشاندن لباور بک اویا از بیجم اوروپی وینا قبول ناکن گوه نظام عالمی رو بمشن جبر هر و هات دیجی تی نفوذ سینه نی سین خبر هر درده انا اوروپا خواست سینه بشین مثلا ایگور مسلمان ایگور دید مثلا اقلیات اتندره چینه ده او جی آنا هاو دن همبر هلوستا امریکا همبر هلوستا چینه همبر هلوستا روسیا دبر دست خوازم تشتکی بیجم هلوستا امریکی اوروپیان نه همبری امریکا بگشتیه هلوستا وانا تنه همبری سروکی و ترامپ و اداره وینایه لید هندره امریکا جی هنه کنه پشگریا اوروپیات کن اوانا جید خوازن خو بگینن حتانی چه آسته گو کاربن و پروگراما گو ترامپ جوان دانی وقت بیجیج منفعت روسار کاربن ریج بر بگرن گو هوالتی که یعنی ریج بر ترامپ و روسا و ترکا و چینه بگرن دورده آنا شرکی نابخویی هی نخیانه ناف اوروپیا دی ناف امریکیانا دی ناف ادارات ترامپ و روساد هی اجبو به که گلک تش دوی زلال ببن و همبری وی هلوستی جی هلوستا ترکا قبول نکرن گوگ پیادین جی یا قصدین جی یا چالکما او لشکرن کردات تیخن لستایا تروری دی و او بخدا کبن هندر سوریه شر وانا بکن جبر آنا که دخوازن دریا او کسن امریکیر نه ادارات ترامپ او کسن کنگرس او کسن دخوازن همبری باشا قوات الاوروبی بین تیخن سوریه برده های برسیرو دەمێک و پەیمانە ناتۆ جوینە خۆلدار خستن و ده بداوی هات رووسیا هەردە هێزن خوا لە عمودێ بجیکردن و ئیرۆژی کەروانێکە لەشکریان مەزنشان دە باژارێ قامشلۆ هەمان دەمێ داخستنە جوینە و شاندنە بە هێزێن رووسی شرۆڤە ژێرەتێکردن و بریار بوو ڕۆژهەڵاتی جەمەفەراتێک ژمژارن هەری سەرەکەی ناتۆ بێ بەریاک و جوینۆرێک دەرخستن. بله کاک او بری آنها که شخوک بمزانی بون امریکا ای سال هفته سال امریکا بو درباز بونا سوری سروینا گلکی زور بو به بیارا سوری ده شورش سوری دست بکر دوان تشتین گل سوریه چه بون امریکا شخور ریک دید درباسی پشگریا کردان کرد لکوبانه همبری داعشه بو وقت صدمه که گوگ امریکا شخور کتن در سوریه ده لیکسه که حساب نکر بو گوه ترامپ بی پروگرامی هانه حمی هلوشینه تیخ دست روسیای ده بری آنا وقت بمشتر گود نظامك عالمي نو تيخواني كرن او جي امريكا جي دستي وينا دبي بو يريد هي جو دبره هاني تشتكي امريكان تي نمينا حروها تشتن حرتش ببد دستي روسيا يده جو روسيا كارب قال قاقت اج منفعتي خور بلقينه جبو بيك روسيا انا كاد هندر سوريا ده او بيتر سركبتي حتى انا امريكا جي ده هلبيناتو خوغوتي هاجر هناك دن لشكرن خبشين سوريا امي جي همبري وانا وكبير رقمي بكشينن لبراستي از باور ناكم بويتش كهاني تني اتخوازن اوروبيان بخابينن تني اتخوازن روسان تيخن هندري ورده او نظام سوريا فقر وكبري بخورتي وك مشتر قود ببتني هالوست باشا لگوری پیشوچونان برسرول گوری پیشوچونان سر عردین روشالات جمع فراته گوری ریکافتنین که هاتنا کرن بره روشالات جمع فراته برف چه اقاره کی بیا چه سیناریو تنه پیش بینی کرن جبوی و نافچه گلو هیچ نهینا مطرسی لسر نافچه دن یکو هینا کرده جه در بدن نبونه هیا نه بتایبەتی رو ئەمریکا ژێڕاگەهاند و پرۆسەیە بەکشانە هێزن ئەمریکیش ڕۆژهەڵاتی چەمە فەراتێ بداوی هاتیە بەێ ڕاستی کاک ئەو ئەمریکا دخوازێ وەک بم ئانا گۆ دخوازە هەر تشتی تێخێ دەستێن ڕووسادە هەروەها بردێ ئێگۆ شەریکی ڕووسایی ئێگۆ هەواڵبەندی ڕووسایی هەواڵبەندی ترکات کارە بە حەسبین و هەواڵبەندی دەوڵەتا سووریە هەروەها ئەو دەسەلاتا گۆگل سەر ڕۆژاوای کوردستانی
یا لسر کردستان سوریه او کسان به حواله تبدمه به حواله پیدی براستی او بخب حککنه او کسانا جی جندره وی پروگرام گوگانات خوازن دولت سوریه وگرینن بفرمی آنجی ترک تکون وی دبریده براستی رو جبو کردان تشتکی دناری نامده جبو کردان تشتک نما بداوی هات حرتش بداوی هاتی تشتی آنا گوگتی خواستن بس او ملت ملجی خوب مینه اجا ام بندنه یان نظام وره یان جی روس ورن یان جی حتی ترک جی ورن لخلکی کوشبر نکن لجبو به که جی او دخوازن گوگ امریکی یان اوروپی عفوا تکبن وی دبره هانی جی حتی آنا که استنگیال بروان جی چید که روسیانا خوازه گوگ درباز من وقو او دخوازن ور درباز بونا اوروپیان وی دبره ده دیسا جی سرکبتن جبون ملت دبره جی یان جی وقت بیجه کسی نه عرب و کرد وک او اب تشتهانه جی نای قبول کرن لامریکا جی اصوازو میگوت نجبیر نکم از بیجم جنابیتا او کسی گوگت امریکا ده لهمبری هلوستا ترامپ و اداراوی تسکنن يعني بوي شرق دنابرا وانده وادارات ترامب وروس لاليكي ودنابينا وي او كسن جو قد خوازن هالوستا امريكا تدخل بكن واوروبيان تدخل بكن دفرد دبي ام بندبن برا هاجر وكي بسركبه ودويله كده او كسي جو قلدجي ادارات ترامب واوروبيان كاردي كانوا يبسركبن انجي وروس وادارات ترامب وتشين ويانجي دولة سوريا وتركيا بتركبن شر كتي نابينا فان كسان براستي دبان حرد وبشاده لكيب سركبه دبي ام بندي ويناب سكنن هي ام كرد وكرد ام نما كارن تشتكي بكن وكرد ما مصيره خوا اشكركي ما خداي ما خسبارتي دولة سوريا مدهندر سوريا اثبات كر و ام تنه وك تكاربيجه ام زلامي خلقينا ام زلامي دولة سوريا ام زلامي رجيمة سوريا ورجيمة تركان ام زلامي استخبارات الدنيا دهندره وي دبريده تشتك جبو كرديتيه مشوار نكريه تشتك جبو كرديتيه منافستي تشتك جبو كرديتيه تنا ابر خصناهاني تنه خلقيت خابينه بشعارات قلو وبنابي كردستاني وبرنجل باشا بقرا رجمع سد بونابچين كردي کوی روژه درکی کردی بالا بکریه کو قصده برای وچنده بدشه کو تبع نافچین کردیان روجابای کردستانی کن هم معید من دستیواده را دستی رژیم سوریه بکه نرینتا به بگر رژیم سوریه با تبع نافچین روجابای کردستانی روش و به چرنگی به هفکش سیاسی و چلوره رژیم اسد کاربدانه و لهمبر کو اب چند ساله ند نافچه دبو به فرمی و که هست وچ به بنا او نظام سوري رژیم سوري بقرا وینا و بقرا بفرمی لی فینا گره وقت بری خورد گوگ ام دبیجن و نظام سوري بقرا بخورتیا خو جبر حتی انا کا دولت سوري نب خورتبونا خوی بری گو کارب و دبر داگر بلشکر و بکسن وقت دبیجه بجيش او ارتش سوري لبي تشتي انا نكاره او اشكرد كي رئيس سوريا بشار الاسد اشكرك جو ام خوازن ام بقرن لامي بقرن بوقت بيجي نسر هبدو امي بهل سر زمان حرشش ما حرصالك ام كاربن تشتكي الهمبري بكنج بو ام بقرن وقت بري خرد او بحثا صالان ديك بحثا بين صاله وشش صالات كي دبردجي الاشكار الروسي ودورهان جرد ليزن آدنجی کسن حواله اداره ذاتی جی و دورهان جرد دیزن جبر آن کا تکار بیجه اداره ذاتی به ولا تبدم به ولا پکک به او تنه وکیل نظام دناوینا دقو ساده او وکیل نظام البي دبرهانه تنه برنگ کیدن د اخرن بالزمان کیدن د اخرن لبخوت تکار بیجه نظام نهاتی جوه ولا نچوی نظامش دبره منچوی نظام هین حمدش تخوا ادارت که لبرنامج دن برنج دن اب كسانا جوار بنو وكلاء حرتشتي لسر عرديد كن ونظام بقر الجور اب انا تيخواني كرن وبري انا جيمغوت هاجر هالوستا امريكي اي دربي اداره سروك ترامب واوروبي كاربن همبري به هالوستا هاني تشتكي بكن وتشتكي باش به لي او هالوستا جو ترامب خواز وروس خوازن بير ريجيما سوري وبيرجي PKK از بینم حتی انا او سرکبتینه و بقر او دبرهانه بقر دیساجی دستی رژیم سوریه ره مخابنش بوما کردات تشتک مبسر نخص
ام تنه کرد آنا بونه ام تنه بس ام نماد بیجن زمان جی ام نماد بیجن وقت کرد جی ام تنه بیجن برا ام وقت ملت کرد تنه المال خود مینن ما کوچ برجی نکن تنه اب ما يدسي مد و اب جی وقت خونه که ما يدسي ملت مد گەلک سپاس بۆ شرۆڤەکاری سیاسی شێرۆ سبووک بگەمن بووی گەلک سپاس